أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تەپسىر مۇيەسسەردىن، سۈرە ئالى ئىمراننىڭ 53-ئايەتكە كېلىپ توختاپ قېپتىكەنمىز. كېلىپ توختاپ قالغىنىمىزدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ومكروا ومكر الله والله خير الماكرين. إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة. ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون. فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين. ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم. إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون. الحق من ربك فلا تكن من الممترين. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. پەرۋەردىگارىمىز، سەن نازىل قىلغان كىتابقا ئىشەندۇق. پەيغەمبەرگە ئەگەشتۇق. بىزنى ھىدايىتىڭگە شاھىت بولغانلار قاتارىدا قىلغىن. ئۇلار مىكىر ئىشلەتتى، يەنى ئىسا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرمەكچى بولدى. ئاللا ئۇلارنىڭ مىكرىنى بەربات قىلدى. ئىسا ئەلەيھىسسالامنى قۇتقۇزۇپ، ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتتى. ئاللا مىكىر قىلغۇچىلارنىڭ جازاسىنى ئوبدان بەرگۈچىدۇر. ئۆز ۋاقتىدا ئاللا ئېيتتى: ئەي ئىسا، مەن سېنى ئەجىلىڭ يەتكەندە قەبزى روھ قىلىمەن. سېنى دەرگاھىمغا كۆتۈرىمەن، يەنى ئاسمانغا ئېلىپ چىقىمەن. سېنى كاپىرلاردىن پاك قىلىمەن، يەنى سېنى ئۆلتۈرمەكچى بولغان يامانلارنىڭ شەررىدىن ساقلايمەن. ساڭا ئەگەشكەنلەرنى قىيامەتكىچە كاپىرلاردىن ئۈستۈن قىلىمەن. ئاندىن مېنىڭ دەرگاھىمغا قايتىسىلەر. سىلەر ئىختىلاپ قىلىشقان ئىش، يەنى ئىسانىڭ ئىشى ئۈستىدە ئاراڭلاردا مەن ھۆكۈم چىقىرىمەن. كاپىرلارغا بولسا دۇنيا ۋە ئاخىرەتتە قاتتىق ئازاب قىلىمەن. ئۇلارغا ئۇلاردىن ئاللاھنىڭ ئازابىنى توسىدىغان ھېچ مەدەتكار بولمايدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەل قىلغانلارغا كەلسەك، ئاللاھ ئۇلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرىنىڭ ئەجرىنى تولۇق بېرىدۇ. ئاللاھ زالىملارنى دوست تۇتمايدۇ. زالىملارنى دوست تۇتمايدىغان زات قانداقمۇ بەندىلىرىگە زۇلۇم قىلسۇن؟ ئى مۇھەممەد! بۇ بولسا ساڭا بىز ئوقۇپ بېرىۋاتقان ئايەتلەردۇر ۋە ھېكمەتلىك قۇرئاندۇر. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ نەزىرىدە ئىنساننىڭ مىسالى ئۇ ئاتىسىز يارىتىلغانلىقتىن، ئادەمنىڭ، شۈبھىسىزكى، ئاللاھنىڭ نەزىرىدە ئىسانىڭ مىسالى ئۇ ئاتىسىز يارىتىلغانلىقتىن، ئادەمنىڭ، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئادەمنى ئاللاھ ئاتا-ئانىسىز تۇپراقتىن ياراتتى. ئاندىن ئۇنىڭغا ۋۇجۇدقا كەل دېدى-دە، ئۇ ۋۇجۇدقا كەلدى. ئىسانىڭ ئىشى ئادەمنىڭ ئىشىدىن ئەجەبلىنەرلىك ئەمەس. ئىسا ھەققىدىكى بۇ سۆز ئاللاھ تەرىپىدىن نازىل بولغان ھەقىقەتتۇر. سەن شەك قىلغۇچىلاردىن بولمىغىن. سەن ئىسا توغرۇلۇق ھەقىقىي مەلۇماتقا ئىگە بولغىنىڭدىن كېيىن، كىملەركى سەن بىلەن مۇنازىرىلەشسە، سەن ئۇلارغا: كېلىڭلار، ئوغۇللىرىمىزنى ۋە ئوغۇللىرىڭلارنى، ئاياللىرىمىزنى ۋە ئاياللىرىڭلارنى، ئۆزلىرىمىزنى ۋە ئۆزلىرىڭلارنى يىغىپ، ئاللاھنىڭ لەنىتى يالغانچىلارغا بولسۇن دەپ، ئاللاھقا يالۋۇرۇپ دۇئا قىلايلى دېگىن. خوش. ربنا صدقنا بما أنزلت من الإنجيل واتبعنا رسولك عيسى عليه السلام فاجعلنا ممن شهدوا لك بالوحدانية ولأنبيائك بالرسالة وهم أمة محمد صلى الله عليه وسلم الذين يشهدون للرسل بأنهم بلغوا أممهم. ھەي خۇدايىم، ئىنجىلدىن ئىبارەت سەن چۈشۈرگەن نەرسىگە بىز ئىشەندۇق ۋە سېنىڭ ئىسا پەيغەمبىرىڭگە بىز ئەگەشتۇق. ئۇنداق بولغاچ، قىلغىن بىزنى سېنىڭ بىرلىك بارلىقىڭغا ۋە سېنىڭكى پەيغەمبەرلىرىڭنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىدىغانلارنىڭ قاتارىدىن قىلغىن. ئۇ سېنىڭ پەيغەمبەرلىكىڭنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىدىغانلار مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بارلىق پەيغەمبەرلەر گۇۋاھلىق بەرگەن ئۈممىتى ئىدى. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممەتلىرى بولسا، ئۆزلىرىنىڭكى ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئۈممەتلىرىگىچۇ يەتكۈزەتتى ئۇلار. ومكر الذين كفروا من بني إسرائيل بعيسى عليه السلام بأن وكلوا به من يقتله غيلة فألقى الله شبه عيسى على رجل دلهم عليه فأمسكوا به وقتلوه وصلبوه ظنا منهم أنه عيسى عليه السلام والله خير الماكرين. وفي هذا إثبات صفة المكر لله تعالى على ما يليق بجلاله وكماله، لأنه مكر حق بحق وفي مقابلة مكر الماكرين. بەنى ئىسرائىلدىن ئىسا ئەلەيھىسسالامغا تۇزاق قۇرغان كاپىرلار. قانداق قىلغان بۇلار؟ شۇ سۈرەتلەرنىڭكى ۋەكىل قىلغان بۇ بىر ئوچۇم، بۇ بەنى ئىسرائىلدىن بولغان كاپىرلار. ئۇ ئىسا ئەلەيھىسسالامغا، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ سىررىي، يوشۇرۇن ئۆلتۈرۈشكە بىر ئادەمنى ۋەكىل قىلغان. ئاللا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئوخشىشىنى، بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرسىتىپ قويماقچى بولغان، كۆرسىتىپ قويغان ئادەمگە بۇنىڭ ئوخشىشىنى تاشلىدى. يەنى بۇ ئىسا ئەلەيھىسسالامنى كۆرسىتىپ قويغان كىشىگە، بەنى ئىسرائىلدىن بولغان بىر ئادەمگىچۇ، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئوخشىشىنى ئاللا تائالا ئۇنىڭغا ئوخشىتىپ قويدى-دە. شۇنىڭ بىلەن بۇ بەنى ئىسرائىل خەلقى بۇ ئىسا ئەلەيھىسسالامنى كۆرسىتىپ قويغان ئادەمنى تۇتۇۋالدى. تۇتۇۋېلىپ، ئۇنى ئۆلتۈردى ۋە ئۇنى دارغا ئاستى. ئۇلار ئۆز ئويىچە، ئۆز گۇمانى بويىچە چوقۇم بۇ ئىسا ئەلەيھىسسالام مۇشۇ دەپ ئۇنى تۇتۇپ ئۆلتۈرۈپ دارغا ئاستى. ئاللا تۇزاق قۇرغۇچىنىڭ ئەڭ ياخشىسىدۇر. بۇنىڭدۇر ئەل-مەكر دېگەن سۈپەتنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىسپات بولۇشى بار. بۇنىڭدۇر ئاللا، ئەل-مەكر دېگەن سۈپەتنىڭ ئىسپاتلىشى بار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا. ئاللانىڭ جالالى كامالىغا لايىق بولغان رەۋىشتە. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ھەق بىلەن قانداق، مىكىر قىلدى. لأنه مكر بحق، ھە؟ چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققە مىكىر قىلدى. ئۇنىڭ تۇزىقىغا مانداق تۇزاق قۇردى جانابى ئاللا. ۋە بۇ تۇزاق قۇرغۇچىلارنىڭ، ياكى ھىيلە مىكىر قىلغۇچىلارنىڭكى مىكرىسىنىڭ مۇقابىلىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ مانداق تۇزاق قۇردى ئۇلارغىمۇ. ومكر الله بهم حين قال الله لعيسى إني قابضك من الأرض من غير أن ينالك سوء ورافعك إلي ببدنك وروحك ومخلصك من الذين كفروا بك وجاعل الذين اتبعوك أي على دينك وما جئت به عن الله من الدين والبشارة بمحمد صلى الله عليه وسلم وآمنوا بمحمد صلى الله عليه وسلم بعد بعثته والتزموا شريعته ظاهرين على الذين جحدوا نبوتك إلى يوم القيامة ثم إلي مصيركم جميعا يوم الحساب فأفصل بينكم فيما كنتم فيه تختلفون من أمر عيسى عليه السلام. ئاللا ئۇلارغا ھىيلە ئىشلەتتى. ئاللا شۇنداق دېدىكى، دېگەن ۋاقىتتا ئىسا ئەلەيھىسسالام دېگەن چاغدا، چوقۇم مەن سېنى زېمىندىن ئەپ چىقىپ كېتىمەن. ساڭا ھېچقانداق، بىر ئادەمنىڭ يامانلىقى يېتىشتىن بۇرۇن، يەتمەستىنلام سېنى مەن زېمىندىنچۇ قەبزە قىلىمەن. قابازا لۇغەتتە. قابادا ۋە قاباسا. قابادا دېگەنلىكنىڭ ئۆزى بىر نەرسىنى مۇنداق، ئاشۇ تۇتۇپلاملا ھەممە يەرلىرى بىلەن. مەسىلەن، مەن بۇ بىر نەرسىنى قول بىلەن تۇتتى دەيلى. مەسىلەن، ئادەم تۇتقان بولسا، ئادەمنىڭ بېلى، ھەممە يەرلىرىنى بىراقلا تۇتقاننى قابادا، تولۇق مۇكەممەل تۇتقاننى قابادا دەيدىكەن. ئەگەر قاباسا بولۇپ قېلىپ قالسا، مۇندا بارماقنىڭ ئۇچى بىلەن تۇتقاننى. ئىننى قابىضۇكە، چوقۇم مەن سېنىچۇ زېمىندىن تۇتۇپ ئەپ چىقىپ كەتكۈچى. ساڭا ھېچقانداق بىر يامانلىق يەتمەستىنلا ۋە سېنى مەن تەرەپكىچۇ سېنىڭ بەدىنىڭ، سېنىڭ روھىڭ بىلەن كۆتۈرۈپ ئەپ چىقىپ كەتكۈچى مەن. ۋە سېنى ساڭا بۇ كاپىر بولغان، ساڭا قارشىلاشقان، ساڭا ئىنكار قىلغان، ساڭا كاپىر بولغانلاردىن سېنى قۇتۇلدۇرغۇچى مەن، ئەي ئىسا. ئەم ساڭا ئەگەشكەنلەرنىڭ ئۆزىنىچۇ سېنىڭ دىنىڭ ئۈستىدە قىلغۇچى مەن بولسام. ۋە ئۇنى سەن ئېلىپ كەلگەن نەرسىگە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپتىن، مەن تەرەپتىن ئېلىپ كەلگەن نەرسىنىڭ ئۈستىدە قىلىمەن. كىمنى؟ سېنىڭ ھەۋارىي، سېنىڭ ئەنسارلىرىڭنى، ساڭا ئەگەشكەنلەرنى. ئۇ ئاللا تائالا تەرەپتىن ئېلىپ كەلگەن نەرسە نېمىدىن؟ دىندىن ئىبارەت. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خۇش خەۋەرلىرىدىن ئىبارەت. مۇشۇ دىننىڭ ئۈستىدە قىلىمەن سېنىڭ ئەگەشكۈچىلىرىڭنى. ۋە ئۇلار بولسا مۇھەممەد ئەلەيھىسسالامغا، وجاعل الذين اتبعوك وآمنوا بمحمد. ۋە يەنە ئۇلار بولسا قانداق كىشىلەر دېسە، ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقان كىشىلەر. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامچۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەندىن كېيىن، مۇشۇ سېنىڭ ئەگەشكۈچىلىرىڭنىڭ ئۆزىنى مەن ھەقىقىي سابىت، توغرا، يەنى رەببىڭ تەرەپتىن، مەن تەرەپتىن ئەپ كەلگەن دىننىڭ ئۈستىدە قىلىمەن دەيدۇ. ۋە ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شەرىئىتىنى لازىم تۇتقانلارنى ھەم شۇنداق قىلىمەنكى، ئۇلارغا سابىت ئاشۇ دىن ئۈستىدە قىلىمەن. ئۇلار غەلىبە قىلغان ھالەتتە ئۇلار. كىمگە؟ سېنىڭكى نۇبۇۋۋىتىڭغا، سېنىڭ پەيغەمبەرلىكىڭگە ئىنكار قىلغانلارنىڭ ئۈستىدە غەلىبە قىلغۇچى قىلىمەن ئۇلارنى، تا قىيامەتكە قەدەر. ئانىڭدىن كېيىن مېنىڭ تەرىپىمدۇر سىلەرنىڭ ھەممىڭلارنىڭ قايتا توپلىنىشى. ئاخىرقى نېمە، قايتىشىڭلار، مەسىر، بىر نەرسىنىڭ ئاخىرقى نۇقتىسى، ئاخىرقى توچكا ياكى ئاخىرقى كېيىنكى ئەھۋالى. ماڭىدۇر سىلەرنىڭ ئاخىرقى ئەھۋالىڭلار. مەسىر، بىر نەرسە، مەسىلەن، يا بولۇش، بولماسلىق، يا مەۋجۇت بولۇش، يا يوقىلىش دېگەندەك مەسىر. ماڭىدۇر سىلەرنىڭكى ئاخىرقى مەۋجۇتلۇقۇڭلار ئومۇمەن ئېيتقاندا، قىيامەت كۈنىدە. مەن سىلەر ئارا ئۆزئارا تالاش-تارتىشىپ قالغان نەرسە ھەققىدە ئىسا ئەلەيھىسسالام توغرىدا، ئۇنى مەن ئۆزەم باش سوتچى بولۇپ، ئۆزەم ئۇنى ئايرىيمەن. فأما الذين كفروا بالمسيح من اليهود أو غلوا فيه من النصارى فأعذبهم عذابا شديدا في الدنيا بالقتل وسلب الأموال وإزالة الملك وفي الآخرة بالنار وما لهم من ناصر ينصرهم ويدفع عنهم عذاب الله. ئەمما ئىسا ئەلەيھىسسالامغا يەھۇدلاردىن كاپىر بولغانلار ياكى بۇ ئىسا ئەلەيھىسسالام ياكى نېمە بولغانلار، أو غلوا فيه من النصارى، ياكى بۇ ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە بەك ئاشۇرۇۋېتىپ، تەڭرى دەرىجىسىگە قويۇۋالغان ناسارالاردىن مانداق بىر نەرسە غۇلۇ قىلىپ، بەك تەتەررۇپ، بەك ھەددىدىن ئېشىپ كەتكەنلەر، مانداق ئېزىپ كەتكەنلەر، يەھۇدلاردىن كاپىر بولغانلار، مەسىھ ئەلەيھىسسالامغا كاپىر بولغانلار ياكى ئۇ مەسىھ ئەلەيھىسسالامغىچۇ، ئىسا ئەلەيھىسسالامغا ناسارالاردىنچۇ بەك ھېلىقى ھەددىدىن ئېشىپ، بەك غۇلۇۋغا كېلىپ، ئىلاھ دەرىجىسىگە كۆتۈرۈۋالغانلار، ۋەلئىيازۇبىللا. مەن ئۇلارنى دۇنيادا قاتتىق ئازابلايمەن. نېمە قىلىش بىلەن؟ ئۇلارنى ئۆلتۈرۈش بىلەن، ئۇلارنىڭ قولىدىكى مال-مۈلكىنى ئېلىۋېلىش بىلەن، ئۇنىڭكى پادىشاھلىقىنى ئاغدۇرۇپ تاشلاش بىلەن ۋە ئاخىرەتتىچۇ جەھەننەمنىڭ ئوت ئازابى بىلەن مۇشۇنداق باستۇرۇپ ئۇلارنى ئازابلايمەن، دەيدۇ. ئۇلار ئۈچۈن ئۇلارنى ئاللاھنىڭ ئازابىدىنچۇ ئۇنى ھەرگىز مۇداپىئە قىلىپ قالىدىغان ۋە ئۇلارغا ياردەم قىلىدىغان ھېچقانداق بىر ياردەمچى ھەم بولمايدۇ ئۇلارغا، دەيدۇ. وأما الذين آمنوا بالله ورسله وعملوا الأعمال الصالحة فيعطيهم الله ثواب أعمالهم كاملا غير منقوص والله لا يحب الظالمين بالشرك والكفر. ئەمما ئاللاغا، ئاللانىڭ بارلىق پەيغەمبەرلەرگە ئىمان ئېيتقان مۇئمىنلار، ۋە بۇ مۇئمىنلارنىڭ ئۆزى پەقەت مۇجەررەد ئىمانلام يەتمەيدۇ. وعملوا الأعمال الصالحة. يەنى ئۇ مۇجەررەد ئىمان، مەن مۇسۇلمانغۇ، مەن مۇئمىن مۇسۇلمانغۇ دەپ تۇرۇۋاپ، ئۇنىڭغا تايىنىۋالماي، ياخشى ئەمەللەرنى قىلغانلار ھەم ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئەمەللىرىنىچۇ، ئەمەللىرىنىڭ ئەجىر مۇكاپاتىنى، ساۋابىنى كەم-كۈچسىز، كېمەيتىپ قويماستىن تولۇق كامىل بېرىدۇ. ئاللا زالىملارنى بۇ ئۆز-ئۆزىگىچۇ ئاللاغا شېرىك كەلتۈرۈش بىلەن، ئاللاغا كۇپۇرلۇق قىلىش بىلەن، ئاللانى ئىنكار قىلىش بىلەن ئۆز-ئۆزىگە بۇنداق زۇلۇم قىلغان بۇ زالىملارنى ھېچ ياخشى كۆرمەيدۇ. ذلك الذي نقصه عليك في شأن عيسى من الدلائل الواضحة على صحة رسالتك وصحة القرآن الحكيم الذي يفصل بين الحق والباطل فلا شك فيه ولا امتراء. ئاش ئەھۋالكى، ئۇنى بىز ساڭا سۆزلەپ بېرىمىز، بىز، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسا ئەلەيھىسسالام ھەققىدىكى. ئۇ نېمىدىنتى دېسە، سېنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى، پەيغەمبەرلىكىڭنىڭكى راست ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان روشەن دەلىللاردىنتى. ۋە قۇرئانىل ھەكىم. ناھايىتى ھېكمەتلىك مانداق بىر سۆز، مانداق بىر كىتاب بولغان بۇ قۇرئاننىڭ سىھھەت ئىكەنلىكىنىچۇ ئۇقتۇرىدىغان روشەن دەلىللاردىنتى. بۇنى بىز سىلىگە، ساڭا ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام سۆزلەپ بېرىمىز دەيدۇ. ئانداق بىر قۇرئانكى، ھەق بىلەن باتىل ئارىسىدا ئايرىپ بېرىدىغان قۇرئانتى. ئۇنىڭدا ھېچ شەك-شۈبھە، ئىككىلىنىش بولمىغان قۇرئانىل ھەكىمنىڭ سىھھىتىنى ئۇقتۇرىدىغان روشەن دەلىل ۋە بۇرھانلارنى ساڭا بىز سۆزلەپ بېرىمىز، قىسقا قىلىپ بايان قىلىپ بېرىمىز دەيدۇ. إن خلق الله لعيسى من غير أب مثله كمثل خلق الله لآدم من غير أب ولا أم. إذ خلقه من تراب الأرض ثم قال له كن بشرا فكان، فدعوى إلهية عيسى لكونه خلق من غير أب دعوى باطلة، فآدم عليه السلام خلق من غير أب ولا أم، واتفق الجميع على أنه عبد من عباد الله. ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسا ئەلەيھىسسالامنى ئاتىسىز يارىتىشنىڭ ئۆزى، ئۇ ئاللاھنىڭكى ياراتقىنىغا ئوخشاشتۇر. ئۇنىڭكى مەسەلى، ئۇنىڭ ئوخشىشى، ئۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھەقتىكى ئوخشىشى نېمە دېسە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ياراتقىنىغا ئوخشاشتۇر. ئادەم ئەلەيھىسسالامنى ۋالا ئاتىسىز، ۋالا ئاپىسىز. ئىسا ئەلەيھىسسالامنىغۇ ئاتىسىز يارىتىپتۇ، ماقۇل، ئۇنىڭدا. مۇنداق بىر توقاي گەپ چىقىپ كېتىپ قاپتۇ. ئەمما ئادەم ئەلەيھىسسالام بولغاندىچۇ، ئادەم ئەلەيھىسسالام ۋالا ئاتىمۇ يوق، ۋالا ئاپىمۇ يوق. پەقەت تۇراب، تۇرابتىن، إذ خلقه من تراب الأرض. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز ۋاقتىدا ئۇ ئادەم ئەلەيھىسسالامنى پەقەت زېمىننىڭ تۇپرىقىدىن ياراتقان تۇرسا، بۇنىڭغا ھېچقانداق گەپ يوق. ھەممىمىز زادى پۈتۈن ئىنسانلار، ئادەم ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانلارنىڭ بوۋىسى. دەسلەپكى دادىمىز شۇ، ئاتىمىز شۇ دەيدۇ، ئۇنىڭ بىلەن ئىتتىپاق. ئەمما ئىسا ئەلەيھىسسالام پەقەت ئاپىدىن يارىتىلغان، ئاتىسىز. بۇنىڭغا ناسارالار ۋە ئۇنىڭكى ئەتبا ئەگەشكۈچىلىرى مۇشۇنداق تاقا-تۇقا جۆيلۈپ سۆزلەپ قالدى. ئىككىسىنىڭ قايسى ئەجەبلىنەرلىك دېمەكچى-دە. چوقۇم ئاللانىڭ يارىتىشى ئىسا ئەلەيھىسسالامنى ئاتىسىز. ئۇ ئاللانىڭ ئىسا ئەلەيھىسسالامنى يارىتىشىنىڭ ئوخشىشىنىڭ مەسەلى ئۇ قانداق دېسە، ئاللانىڭكى ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقانلىقىغا ئوخشاشتۇر. ئۇنىڭ مەسىلى، بۇنىڭ مەسىلى. بۇ بۇنىڭغا ئوخشايدۇ. كى ئۇ ئادەم تېخى ھەم ئاتىسىز ۋالا ئاپىسىز. ئۆز ۋاقتىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامنى زېمىننىڭ تۇپراقلىرىدىن ياراتتى. ئانىڭدىن كېيىن ئۇ زېمىننىڭ تۇپراقلىرىدىن يارىتىلغان لاينىڭ جەۋھىرىگىچۇ ئادەم بول دېدى. ولقد خلقنا الإنسان من سلالة من طين. ئىنساننى بىز لاينىڭ جەۋھىرىدىن ياراتتۇق. ئايەت كەرىمنىڭ روھى بىنائەن. مەسىلەن، ئادەم بول دېدى. بۇلارنىڭچۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئىلاھلىق، تەڭرىلىك داۋاسى، ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئاتىسىز يارىتىلغان بولغانلىقى ئۈچۈن بۇ ئىلاھ دېگەن ئىسا ئەلەيھىسسالامنى ئىلاھسىز، نېمە؟ ئىلاھ دەپ بىزنىڭ تەڭرىمىز، ۋەلئىيازۇبىللا، بىزنىڭ خۇدايىمىز دەپ دەۋا قىلغانلىق، بۇ دەۋا، دەۋا باتىل دەيدۇ. چۈنكى ئادەم ئەلەيھىسسالام يارىتىلدى، ۋالا ئاتىسىز، ۋالا ئاپىسىز. بۇنىڭغا قادىر بولغان زات، ئەلبەتتە، ئىككىلا تەرەپسىز يارىتىلغان زات، يارىتىشقا قادىر بولغان زات، بىر تەرەپ بولمىسا، ئۇنى يارىتالمامدىكەن؟ بۇنىڭغا ئەلبەتتە قادىر-دە، ئەلبەتتە يارىتالايدۇ. بىر تەرەپ بولماي، يەنە بىر تەرەپ بولسا، ئىككىلا تەرەپ بولمىغان ھالەتتە بىر نەرسىنى، بىر مەخلۇقنى، بىر جانلىقنى يارىتىشقا قادىر بولغان زات، ئىككى تەرەپنىڭ بىرسى يوق، بىرسى باركەن، بۇنىڭغا ئەلبەتتە قادىر-دە ئۇنىڭغا. ئۇنىڭ قادىر بولغان زات مانىڭ قادىر بولالمامدىكەن؟ ئادەم ئەلەيھىسسالام مانا ئاتىسىز، ۋالا ئاپىسىز يارىتىلدى ئەنە. پۈتۈن مەخلۇقاتلار، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى ئۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ بەندىلىرىدىن بولغان بىر بەندە ئىكەنلىكى بىردەك كەلدى. ھېچقايسى بىرسى ئادەم ئەلەيھىسسالامنى ئىلاھ دېمىدى. ئەمما ناسارالارنىڭ بەزى مۇتەتەررىپلىرى، ئازغۇنلىرى، زالىللىرى، بۇ بىزنىڭكى ئىلاھىمىز دەپ تۇرۇۋالدى. بۇ ناھايىتى ھەيران قالارلىق بىر مەسىلە. بۇ دەۋا، دەۋا باتىلە دەيدۇ. الحق الذي لا شك فيه في أمر عيسى هو الذي جاءك أيها الرسول من ربك فدم على يقينك وعلى ما أنت عليه من ترك الافتراء ولا تكن من الشاكين. وفي هذا تثبيت وطمأنة لرسول الله صلى الله عليه وسلم. ئېنىڭدا شەك بولمىغان ھەقىقەت ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىچكى ئىشلىرىدا. ئىسا ئەلەيھىسسالامنىڭ قەزىيەسىدە شەكسىز شەك بولمىغان ھەقىقەت قايسى دېسە، ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا كەلگەن نەرسە شۇ. سېنىڭ رەببىڭ تەرىپىدىن ساڭا كەلگەن نەرسە. سەن، سېنىڭ مۇشۇ يەقىنىي، مۇشۇ ئېتىقادىڭ، مۇشۇ چۈشەنچەڭ ئۈستىدە داۋاملاش. ۋە سەن ئېنىڭ ئۈستىدە بولغان نەرسىدە داۋاملاشقىن. بىر ئېتىقاد ئۈستىدىكى سەن ئۇ ئېتىقاد ئۈستىدە ئىدىڭ. قايسى ئۇ دېسە، مەسىلەن، ئۇ من ترك الافتراء، ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە بولغان بۆھتان، توقۇم، ئۇ بۇنى تاشلاشتىن. سەن بۇنىڭدىن تولىمۇ پاكىز، بۇنىڭدىن، بۇ ئىپتىرادىن يىراق، ساغلام، ئىسا ئەلەيھىسسالام ئاللاھنىڭ پەيغەمبىرى دېگەن، وهو روح منه دېگەن مۇشۇ ئېتىقادتا ئىدىڭ، مۇشۇ يەقىنىي ئېتىقادىڭنىڭ ئۈستىدە ئىدىڭ، مۇشۇڭا داۋاملاشقىن. سەن ھەرگىز شەك-شۈبھە قىلغۇچى، ئىككىلەنگۈچىلەرنىڭ قاتارىدىن بولمىغىن. ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمەكچى. بۇنىڭغا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىچۇ بىر خىل تەسبىت، بۇنىچۇ بىر خىل قارارگاھلاندۇرۇش ۋە كۆڭلىغا بىر خىل ھۇزۇر، خاتىرجەملىك بېغىشلاش بار دەيدۇ بۇنىڭدا. فمن جادلك أيها الرسول في المسيح عيسى ابن مريم من بعد ما جاءك من العلم في أمر عيسى عليه السلام فقل لهم تعالوا نحضر أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نتجه إلى الله بالدعاء أن ينزل عقوبته ولعنته على الكاذبين في قولهم المصرين على عنادهم. دېگەن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇلار ئۈچۈن، ئاشۇ كىم ئۈچۈن؟ نەجراننىڭكى ناسارالار ئۈچۈن. ئايەتنىڭ چۈشۈشىنىڭ سەۋەبى شۇ-دە، بۇ نەجراننىڭ ناسارالىرىنىڭكى بىر ئۆمەكلىرى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېشىغا كېلىپ، رەسۇلۇللا بىلەن جېدەل قىلغاندا، مۇنازىرە ئېلىپ بارغان. ئىسا ئەلەيھىسسالام توغرىدا. بۇلار دېدى، رەسۇلۇللا ئەلەيھىسسالام نېمە دەپ؟ سەن نېمە دەپ بىزنىڭ ساھىبىمىز، بىزنىڭ دوستىمىز، نېمە دەپ بىز خۇدا دەپ كېلىۋاتقان بۇ ئىسانى سەن سۆكسە، قالايمىقان تىلغا ئالسا دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى-دە، نېمە دەپ؟ مەن نېمە دەپتىمەن دەپ. ئۇلار دېدىكى، سەن ئۇنى بەندە دەپتىغۇ، ئەبدى دەپسەنغۇ دەپ. ھە، ئۇ ھەقىقەتەن ئاللاھنىڭ بەندىسى ئۇ، ئىسا ئەلەيھىسسالام. ئاللاھنىڭ پەيغەمبىرى. ئاللاھنىڭكى مەريەم ئەل-ئەزرا، ئەل-بەتۇل بولغان، يەنى بۇ قىزچاقنىڭ قورسىقىغا تاشلىغان ئاللاھنىڭ بىر سۆزى. ھەقىقەتەن ئاللاھنىڭ بەندىسى زادى. مەن دېگەندىن كېيىن ئۇلار ناھايىتى ئاچچىق كېلىدۇ-دە. ۋە دەيدۇ ئۇلار. ئەگەر بۇنى ئىنسان دېسەڭ، سەن بۇ ئاتىسىز بىر ئىنساننى كۆرۈپ باقتىڭمۇ دەپ مۇنداق ھۆججەت قىلىدۇ. ئەمما ئەقىلسىزلا بىر نېمە قىلىدۇ، مۇنازىرە قىلىپ باقىدۇ. سەن ئاتىسىز بىر ئىنساننى كۆردۈڭمۇ سەن؟ دېگەندىن كېيىن، ئەگەر سېنىڭ پەيغەمبەرلىكىڭدە راست بولغان بولساڭ، ئاشۇنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈپ باققىنا، بىز كۆرسىتىپ باققىنا. قاچان زادى بىر ئىنسان ئاتىسىز دۇنياغا كەلگەن بار؟ بۇ ئەگەر سەن ئەبدى، بۇ بەندە، ئاللانىڭ بەندىسى دېدىڭ، بىز ئىلاھىمىز دېدۇق، ۋەلئىيازۇبىللا. بىز ئىلاھ دېدۇق، سەن بەندە دېدىڭ. ئەگەر سەن بۇنى بەندە دەيدىغان ئىش بولغان بولسا، بۇنىڭ ئوخشىشىنى كەلتۈرگىن دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاناڭدىن كېيىن نېمە دېدى؟ إن مثل عيسى، يەنى، إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب. ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى بۇ. سەۋەب نۇزۇلى. مۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتنى چۈشۈرگەن. ئانىڭدىن كېيىن، بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ئىسلامغا دەۋەت قىلغان. كىمنى؟ مۇشۇ نەجراننىڭكى ناسارالىرىنىڭ ئۆمەكلىرى. جىزان، نەجران دەيدىغان مۇشۇ ئەبھا دېگەن مۇشۇ سەئۇدى ئەرەبىستاننىڭكى مۇشۇ يەمەنگە چېگرىداش مۇشۇ بەزى مۇھاپىزاتلىرى، نەجران، جىزان، ئەبھا دېگەن يەرلەر بار، ۋىلايەتلىرى. شۇ نەجراننىڭكى ناسارالارنىڭ ئۆمەكلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامغا دەۋەت قىلىدۇ-دە. دېگەندىن كېيىن نېمە دەيدۇ ئۇلار؟ ئو، سەندىن بۇرۇن بىز مۇسۇلمانتۇق دەيدۇ. دېگەندىكىن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شاماتلىكلا يالغان سۆزلىدىڭلار سىلەر دەيدۇ-دە. قانداق دېگەندە، سىلەرنىڭ بۇ ئىسلام، مۇسۇلمان بولۇشۇڭلار ئۈچۈن سىلەرنىڭ ئالدىڭلاردا ئۈچ توسالغۇ بار. سىلەرنىڭ ئىسلامىيىتىڭلارنى ئۈچ نەرسە توسىدۇ. بىرىنچى، سىلەر ئاللاھنىڭ بالىسى بار، ئىسا ئەلەيھىسسالام ئاللاھنىڭ بالىسى دېدىڭلار. بۇ گېپىڭلار توسىدۇ سىلەرنىڭكى مۇسۇلمان ئىكەنلىكىڭلارنى. قانداق قىلىپ سىلەر مۇسۇلمانسىلەر؟ سىلەر ئىتتەخەزەللاھۇ ۋەلەدە دېگەن تۇغان تۇرساڭلار، بۇ گېپىڭلار، بۇ ئېتىقادىڭلار، بۇ باتىل كۆز قارىشىڭلار سىلەرنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىڭلارنى توسىدۇ، دېدى. ئىككىنچى، سىلىدىكى يەنە سىلىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىڭلارنى توسىدىغان ئىش، سىلەر توڭگۇزنى يەيسىلەر. مۇسۇلمان ئادەم توڭگۇز يېمەيدۇ. بۇ بىز سەندىن بۇرۇن بىز مۇسۇلمانتۇق دېگەن بۇ قارىشىڭلارنىڭكى مۇجەررىدى ئىددىئا، باتىل بىر داۋادىن دېرەك بېرىدۇ. ئۈچىنچىسى، سەلىبكە باش ئۇرىسىلەر، سەجدە قىلىسىلەر. ئىسا ئەلەيھىسسالام دەپ، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئوخشىشى، ئىسا ئەلەيھىسسالام كۆرسىتىپ قويغان مەلئۇننىڭ ئۆزىگە ئېسىلغان ئاشۇ سەلىب، تۆت ئاچماق، ھېلىقى قۇش شەكلىدىكى مۇشۇ ياغاچنىڭ ئۆزىگە، مۇشۇ بەلگىگە سىلەر باش ئۇرىسىلەر. دېمەك، مۇشۇ ئۈچ ئامىل سىلەرنىڭ مۇسۇلمانلىقىڭلارنى توسىدۇ. بىز سەندىن بۇرۇن مۇسۇلمانتۇق دېگەن گېپىڭلار يالغان. رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى. شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇلار دېدى، ئانداق بولغان بولسا، ئۇنىڭ ئاتىسى كىم دېگەندە، ئاتىسى كىم دەپ تۇرۇۋالدى-دە ئۇلار. ئاللا شۇ ۋاقىتتا، ئىننە مەسەلە ئەيسا ئىندەللاھى كەمەسەلى ئادەم خەلەقەھۇ مىن تۇراب دەپ مۇنداق دەپ، بۇ ئايەت كەرىمنىڭكى، بۇنى چۈشۈرىدۇ، ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى نۇزۇل مۇشۇ. ئانىڭدىن كېيىن قانداق بولدى دېگەندە، فەمەن جادەلەكە ئەييۇھەر رەسۇلۇ فىل مەسىھ، ئەييۇھەر رەسۇل فىل مەسىھ ئىسا ئىبن مەريەم. كىمكى ساڭا، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە، ئىسا ئىبن مەريەم ھەققىدە بىر ئادەم جېدەل ماجىرا مۇنازىرە قىلغان بولسا، ساڭا مۇشۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئىچكى ئىشلىرى ھەققىدە ئىلىم كەلگەندىن كېيىن، يەنە مۇشۇنى قانائەت قىلماي، مۇشۇنىڭدا يەنە جېدەل ماجىرا قىلىپ، بولمىغۇر پىكىر، مۇناقىشىلەرنى قىلغانلارغا دېگىنكى، نېمە دەپ؟ تەئالەۋ، كېلىڭلار، نۇھدىرۇ ئەبنائەنا ۋە ئەبنائەكۇم، بىزمۇ بالا-ۋاقىلىرىمىزنى ئەپ كېلەيلى. خوتۇن بالا-ۋاقىلىرىمىزنى ئەپ كېلەيلى. سىلىمۇ شۇنداق قىلىڭلار، خوتۇن بالا-ۋاقىلىرىنى ئەپ كېلىڭلار. بىز ئۆزىمىز ھەم، سىلەرمۇ ئۆزۈڭلار ھەم. ئەي نەجراننىڭكى ناسارا ئۆمەكلىرى، ئۆزۈڭلارمۇ بىللە كېلىڭلار. ھەممىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دۇئا، تەدەررۇ بىلەن ئاللاغا يۈزلىنەيلى. ئاللا ئۆزىنىڭ جازاسىنى ۋە ئاللا ئۆزىنىڭ لەنىتىنى يالغانچى، ئۆزىنىڭ سۆزىدىچۇ يالغانچى بولغانلارغا ۋە ئۆزىنىڭ تەرسا، بويۇنكەش، تەتۈرلۈكىدە چىڭ تۇرۇۋالغانلارغا ئاللا ئۆزىنىڭ جازاسى، لەنىتىنى چۈشۈرسۇن دەپ. شۇنىڭ بىلەن بۇلار نېمە دېدى ئۇنىڭدىن كېيىن؟ ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە شۇنداق دېدى-دە، ئەگەر مۇنداق قىلىپ قاپ قالساق، بۇ يەردىكى ۋادىنىڭ ھەممىسى ئوتقا تۇتۇشۇپ كېتىدۇ. ئۇنىڭكى ئىلاھى بىزگە ئۇنىڭ جازاسى، لەنىتى بىزگە يېغىپ، بىز ياشاۋاتقان بۇ ۋادىنىڭ ھەممىسى ئوتقا توشىدۇ. دېدى-دە. ئانىڭدىن كېيىن ئۇلار دېدى-دە، بۇنىڭدىن باشقا بەزى بىر پىكىرنى بەزى بىر تەڭلەپ توغرا قىلمامسەن، ئەي مۇھەممەد دېگەندەك، ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بۇنىڭدىن باشقا بىر پىكىرلەر يوقمۇ؟ بىر باشقا گېپىڭ بولسا ئاڭلىساق. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى-دە، يا مۇسۇلمان بولىسىلەر، بۇ بىر، يا جىزيە تۆلەيسىلەر، ئىككى، ياكى سىلەر بىلەن ئۇرۇش قىلىش بار. مۇشۇ ئۈچ يولنىڭ بىرىنى تاللاڭلار دېگەندىن كېيىن، بولدى، ئانداق بولسا بىز ساڭا جىزيە تۆلەيلى ھەر يىلدا دەپ، جىزيەگە ئىتتىپاق كەلگەن بولدى. كىم؟ بۇ نەجراننىڭ ناسارالىرىنىڭ ئۆمەكلىرى. خوش. ئەمدى بۇنىڭدا قىسقىغىنە بالاغىي تەرەپ. ومكروا ومكر الله والله خير الماكرين. بۇنىڭدا، جاناس، ناقىس. جاناس دەپ، ناقىس دەپ ئۇ گەپ بار، ئەنە. ھېلىقى، ئۇ تۆت نەرسە بار، ئۇنىڭ ھەممىسىدە مۇكەممەل بولسا، ھۇرۇپنىڭ تەرتىپى، سانى، ئۇ بۇ دېگەندەك، ئۇنىڭدىچۇ ھەممىسى توپتوغرا بولسا، قانداق بولاتتى؟ جاناس تام بولاتتى. مەسىلەن، ھۇرۇپنىڭ تۈرى، ھۇرۇپلارنىڭ شەكلى، سانى، تەرتىپى توغرا بولسا، جاناس تام بولاتتى. ئۇنىڭ ئەكسى بولسىچۇ، جاناس ناقىس بولاتتى. بۇنىڭدا جاناس ناقىس بار دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، شۇنداقكەن، جاناس ناقىس باركەن. بۇنى باشقا بىر بالاغىي تەرەپ، باركەن، ئەمما ۋاقىت ئېتىبارى بىلەن سەل ۋاقىت ئاز قېلىپ قالدى. مۇشۇنىڭ كۇپايىلىمىز، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.